ኣብ ዘለና ኣሎ ኣብ ክልል ትግራይ ኮይኑ ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ወረዳ መደባይ ዛና ጣብያ ዓደቀ ማልኽ ዘለናሉ ቦታ እዩ። ኣብ ዘለናዮ ብዛዕባ ኣዛኒቅካ ምዝራእ ዝምልከት ኮሚደረ ምስ ጣፍ ኣዛኒቅካ ናይ ምዝራእ ስራሕቲ ብርክት ዝበለ እዋናት እናሰራሓሉ ስለ ዝመፀ እዚ ድማ ናብ ካልእ ገባራት ክስፋፋሕ ስለ ዝግብኦ ያው ኣብዚ ብሞዴል ናሓሪና እዮም ንካልእ እውን ከምህሩ እዮም ዝብል ሓሳብ ብምሓዝ ኣቶ ሃይለ ኣስረሰይ ዝተባሃሉ ሞዴል ገባር ሓረሳይ ናይ ኣዛኒቅካ ምዝራእ ስለ ዘለውና ብክብሪ ንዓቶም ክትከታተሉና ብክብሪ ንዕድ ሃይለይ ኣሓንዲኦም ከመይ ጥዕና ኣሓንዲኦም እሺ ሞያ ሃይለ ናብዚ መምፅእየ ይማ ናይ ኣዛኒቅካ ናይ ምዝራእ ስራሕቲ ተወሰነ ናይ ባዕልካ ብዙሕ ተመክሮ ስለ ዘለካ ናብ ሕብረተሰብ ክተከፋፍለለይ ወይ ክምዓት ከመይ ከም ምኳኑ ክትገልፀለይ ፍቃደኛ ዶ ትኾን? ፍቃደኛ ኣነ ሽንኳይ ሎሚ ንስኹም እንዳርኣኹምናስ ቅድሚ ሕዩ እውን እንዳ ተምሃርናሉ መፅናስ እንዳ ተኸልና ወሰን ፅርግያ እዩ ኩሉ ሰብ ዝርኦ እዩ ጠላልኡ ታብ ትጣፍስ ተኸመደረ እቶቱ ዝበዝሕ ምኳኑ እርግፀኛ እዩ ቆልዑ እናምሃርኩ እየ ብየ መፅ እሺ ሞያ ሃይለ ያው እቲ ናይ ዘናትካ ዘሎ ተመክሮ ክተመሓልፍ ፍቃደኛ ከምኳንካ ቀዲምካ ነጊርካ እኒኢኻ። ስለዚ እቲ ኣዛኒቅካ ናይ ምዝራእ ዘሎ ስራሕቲ ትናትካ ተመክሮ ይኹን እቲ ጥቕሙ እንታይ ከመይ ከመይ ጌርካ ከምትጥቀም ዘሎካ ናይ ኮሚደር ምስጣፍ ኣዛኒቅካ ትዘርኦ ስራሕቲ ከመይ ከመይ ጌርካ ከም ትሰርሖ እንደገና እንታይ ዓይነት ውፅኢት ከም ዘለዎ ኣስፋሕ ቢልካ ስትግለፀለይ እሞ እቲ ተመክሮ ናይ ቅድሚ ሕጂ መስመር ይነበረን ስኪልና ኣዛኒቅና ተክል ነርና ንሱ እውን እቲ ሕብረተሰብ ብዙሕ ፈሊጥዎ እዩ ዳርጋ ጥቕሙ ፅቡቅ ስለ ዝኾነ ናብኡ እዩ እቲ ሕብረተሰብ ተመሊሱ ዘሎ ሎሚ ዝረዝረ ግን እቲ መስመር ሕጂ ንሪኦ ዘለና ድማ ንወደፊት ክንሪኦ ታብኡ ነቲ ሕብረተሰብ ድማ ርእዩ ክመሃር ይኽእል እዩ። እቲ ናይ ቅድሚ ሕጂ ግን ኣዛኒቅካ ስኢልካ በቃ እንዳሓለፍካ ምትካል ስለ ዝነበረ ብጣዕሚ ውፅኢት ንሱ ፅቡቅ እዩ ብጣዕሚ ጥቕሙ ብዙሕ እዩ ፅቡቅ እዩ ካብቲ ጣፍን ላዕሊ እዩ ዝኸውን ማለት እየ። እሺ ሞያ ሃይለ ኣብዝሓለፍ ኣብ ዓንተዎ ብዛዕባ ኣዛኒቅካ ምዝራእ ዘሎ ኩነታት ንክገልፅ ፍቃደኛ ምኳንካ ነጊርካ እኒኢኻ። ካብኡ ግን ብስሩ ኣዛኒቅካ ምዝራእ ማለት ከመይ ማለት እዩ? ብስሩ ማለት ኣብ ሕብረተሰብ ብዙሕ ዘይለመዶ ነገር ስለ ዘሎ ዘዛኒቅካ ምዝራእ ጣፍ ምስ ኮሚደር ኣዛኒቅካ ምዝራእ እንታይ ከመይ ጌርካ እዩ ብስሩ እስኪ ግለፀለይ። እሞታ ኣዛኒቅካ ምትካል መጀመርታ ፈልሲ ኢና ፍሪስና ንፀንሕ ፈልሲ ፍሪስና ንፀንሕ ንወይንቱ ጋረት ማለት እዩ ኣብ ማይ እንዳስተናያ ንፀንሕ ኣብ ገዛ ጥቓ ታብኡ ጣፍ ዝርእ ንውዕል ማለት እዩ ጣፍ ዝርእ ስውዓልና ብዙሕ ሰብካ ትእክብ ድሕሪኻ ጣፍና ዘርእኻ ብድሕሪኻ ይትከል ታብኡ እንተዝሒሉ እውን ኣይኾውንን ብትኩሳ እንዳሃለወት እያ ፅቡቕቲ ትኸውን እዚያ ያህለ እንታይ መስለካ እዛ ናይ ዛኒቅካ ምዝራእ ስራሕቲ ኣብ ውስን ገባራት እያ ዝኒቶ ማለት እዩ ግን ጥቕሚ ከም ዘለዎ ኣፍ ይፈልጦ እዩ እንታይ እዩ ኣስፍሕ ኣቢሉ ካብዚ ዘሎ ንኸይ ዘርእ እንታይ ዓይነት ሽግር ስለ ዝጋጥሞ እዩ ትፈልጦ ነገር ተልካ ሓሳብ ሃበለ ሞታ ሽግርማ ስፈልሲ ዘይመፍላስ እያ ተቐንዲ ሓደ እውን መሪስካ እቲ ቆውዒ ህኪና ቀሲሉ ኮይኑካ ይዓፅድ ጥላሉ እምበር በቃ እዚኣታ ዋና ቀንዲ ተፈልሲ እያ ታዋና ታሃኪና ፈልሲ ፍሊስካ ፀኒሓ ዝሄድ ይፈልጥ ድካ ሰኣ ንምፍላስ ሞይሱ እውን ሓደ ኮመደር ሕማቕ እዩ ክትከድን ተሓሶሶ ምፅኢኻ ግዛ ኣምፅኢኻ ግዛ ኣምፅኢኻ ክደፍን ምሸት ትኸድን ንጉሆ ትቕንጥጥ ምሸት ትኸድን እዚኣ ተሃኪና እያ ተቐንዲ እሺ ሃይለ ነዚ ብመስመር ጣፍ ምዝራእን እንደገና ናይ ኮሚደረ ምትካልን ኢኻ ተደልያኻ መፅኢኻ ዘለካ ስለዚ ተሒስካ ዝመፅኻ ንብረት ዶ ክተርእን ንዓ ሽግር የብሉን ክርእካ እየ እሞ እዚኣ ኸ ቁንጨ እያ ሙሩ ዘርያ ትሪኢ ኣለኻ በዚኣ እውን መዝርኢታ እያ ቅንጨ እያ ተንዘርኢ እውን ትሪኢ ኣለኻ ማለት እዩ ሙሩ ዘርኢ ድያ እዚኣ ትክክል ሙሩ ዘርኢ እዩ ቁንጨ እዩ እዚአን ድማ ዳብ እየን 25 ኪሎ እየን ማለት እየ ፀኒሕና ድማ ስወቆለ ድሕሪ ሰለስተ ቕደ ድማ ዳብቱ ርያ ድማ ክንብለልና ስወቆለ ኣውፅኢ ኸደ ኣለካ እዩ ርያ ኣውፅኢ ኣለኹ ናብ ሓደ ፅምዲ ክንደይ ኮይኑ ኣምፅእ ካላ ዳብሕ እዩ ኣምፅእ ኣለኹ 25 ኪሎ ኣምፅእ ኣለኹ እዚኣ ድማ ትሪኢ ኣለኻ እዛ ገመድ እዚኣ እንታ ንመስመር ጥቕመና እያ ተዋና ቐንዲ ካብ መስመር ናብ መስመር ከይንዛበል ማለት እዩእዚአን ካብ መስመር ናብ መስመር ማለት እዩ እዚአን ድማ ትሪኢ ኣለኻ ኣብ ጣፍ ዝዘርእና ኣብ መስመር
تم مسمر نازيا مالتي بزي عكنا نري على نازيا رها نقول مالتي كوم دارة هو زيا رها نقول نيا زاف زيا نيتو دما نهي قوت كم زي أجرنا نهي تاف مالتي أوزي ألا تاف زي أوسيغنا أوزي أنيتو إيش سدرون زي أول نهي مسدار لما تنهي مسمر نهي تاف سداروس نهي تاف نهي تاف من مالتي هو تاف مسمر نهي مسمر زلا نهي تاف عن سدارو هو زين كالي ابنان زي اخي تام مسمر مسمر زي اربان اي كوميدير اي كوم زي انا كوم دريا ايوا ابزي ام استخلك حانت سبتي توك افتي انت كلنا مالتي اش مش كا بزي اون حانت بتا مسمر بزي حانتي بزي حانتي ابزي تخيل له مالتي اشي جمد كما كثر كل اخ تخلا سنا هو ابل وتزراجه نغدا غري فيا هو غري فيا انت ها ابني تو هاني تو ما هم زي أجمل لهم، ويبصدر ويرماني إذا أسران حمشت كيلومتر مالتي أزيا، تقوله سنتيمتر، هو إذا صدر زيا مالتي، زيا ما تم زيا تغيله، بزيا تغيله كار إيت مسمار مالتيو، يا أدب إيت مسمار يا، زيا رماني كم زيا أجره، بزيا أخذ لهم مالتي، كلام مسمار تري وقالهم، أبي أحط تغله. انا هم راه يا ابزي اخليت المسمار مالتي بصدارو وين ما بدا مع قنيت تيالها ايوا اش قلت شغل كان ابزي حي خالص ها خليك خلص تنقل لينا ماشي ابزي وين قلتيل جميرنا هنا حي انت يا ابزي قصيتنا ترفنا انت هاي سر حسب طاف مزرع مالتي طاف لا زرع لا مدار المحل الزرع لا الى لي شي بزي بزي اخذ زرع طاف بزي بما ما نجم زين وهم يقولنا نحن كيت ايش هي استاز راس رين يا هلا بلو طاف نجم رلنا شي بزنا هاي لاند مالتي هو شي كاو قتي له ما عمل يا قرب هي خنا يصبر يوت مسك وأنتم تتحدثون عن هذا المكان الذي يجب أن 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 تتحدثون عن هذا المكان كافتنا مجمع تجمل كافتي ذقرب كاين مسار حتاتن ذقرب كاين مدارع مرزري تتقيم كا ياو تناي طاف بمسمرنا مزرعة سرحتي بزقباري خانا لخا مالتيو ياو زيوني ناو كالك صحفة ناي كلو صعر كخوليو تاو قد سيلنا تاناي مزنا سرحتي انتاي كمي قرنا تاناي مزرعة سرحت خان سرحة ناتوب عانتو تزراري من نيرنا مونغو طاف كوميديرا كتكل لذي أذاني كان يمزح أسرع حتى لذي هنا كم يجرنا ثاني كم يدير خي سا حبري تخت بنا بزيا تعيش مبرك مالت أنت هذي وهي نجي مرسلة لنا أنت سقيم أقول أنت قوار جرنا خري نخلينا أو أنت قوار اسمه هي نتكل لنا نور أيه خلنا مالت أي أذرينا لنا حاجة إيشي مسمر ما إحنا نكون مدار بلا علي أبغى ستاف نجي مرسلة لنا حي هتعرف مسمر ده تدري هو عم بختار سطاف دي تقول هذا ابرو سطاف عم اخلي سما سطاف ابرو سطاف يم ماشي شو حجي بيجام بزي اخي لا تطاف حقي هو قاعد ما اط كوميدري تتكلى خطا كوميدري انا زي جميرنا لنا كتر قلت فريو يصدق يسد ما يد ما فصي حي ما يفصي هو ما انت قاعد ما يدلين اه يدلين ايش هو جات حل حقي تخليت مسمر كبا ام طاتي اد ما نمصا تخليت مسمر ده نسا تخليت مسمر ما زيان نيتو زيان ذا خلت متر يا هو ايش تاوخه كلا زيان ما دبزك اه دو عملتي زيان نيتو راه هيا هو ساتا متر يا زيان متر يا زي ساتا مسمرنا مسمر لا
خلته ميتريا مالتي قال ما ابو ميتريا مالتي هو قليل صرحو مشات رما صالحنا ما يكن وصل لنا عفلت من فلاشات تخبر من براوزي سير مسكال سلحاني لان متوقعني يولد كله يخبر انت جمر كام عري توسن يا سيدي منن ساقم يولد قصر حتى يلكا ولا عصو يتقدر صغر فهور يخبر رأي بين خلاها ولا عصو يتنين مسغلوه تعم صبو قليل قليل سرح يبسرو شي هاي لازم سرح تمجمر تاع جميركا تفاليو فلسف ليسكا اندغنا مداريون بزغبا اداليخا نعوز خل مسارح تاعوني بركت بلا مسارح قريوكا هايلاند كي ترفه اداليخا زناي يطاف بمسمر مزران ناي كوميدير بنسون مزران اريخا نالها سرح زحاش سرح يكون زخونه نعنا وقلص خيلنا الله مالتي بو مسرت كابز حجي سريحا يزنها كافتي طافي خون كافتي كوميديا رزلو انت عينت تسمي تركب كمي كمي زولس اتوت نمر كابي خات تسمي تقبر مو قدم حيون دار هوكي حيون سريحين يهو انت عفتنا يكرم حي زولس خون اللي يزمنا متعمي سعر اللهو سعر ما زاهرون دي تحوصو تغلال لقين زولس خلقب يزول تفتنا يكرم حي مالتا شي هلا سرحت زناي مسمر بتعرف مزرعن دغنا كوميديرا بمسمر زريخه ابز حلفه غزيوني زحاشه رخم زرخبكا تغليصيو حنا وصلن فولطه معناتيو حيد ما تافتي زحلفه سرحتي زلت سريحه زحاشه اتوت تركب غليص كانها بوزيا بوزمه مدايزي زوزني سرح نابكال كبابتات خنصفافو سلازدنا نسخه تحلفو تخل مدرت ستليكاستي ما صبو تعبرت أسب تأكل كم تحي إحنا سعر زلنا كسعر كبل أرنا إحنا ون تعبرت أسب علي كرم حيون ندام هرنا هنا نوز حيون أري نقرا وتيهونو نعرف تيهونو نحوا تيهونو خمرية طعمي زي ستة كمية لا خمرية كل هزب تعبر كسر حلوة تسرح هرم أيز ولا مو هلا تعمل جمر تاجمير كصاحي ذهب كان አስተምሮ ዘውዝን የስተምረ ድማ ኻልእ ሰውን ክመሃረሉ ትጽዊት ኣለና ስለዚ ካብ መጀመርታ ጀመርካ ስካብ ሕጂ ትናይ ቴክኒክ ስራሕቲ ይኹን ትናይ ካልእ ካልእ ስራሕቲ ዝሃብካና ሓሳባትን ብጣዕሚ እየ ዘመስግን ክብረት ይሃበለይ ኣነ እውን እዚየር ይሃበለይ ቅድሚ ሕ እው እንዳምሃርኩም ኣብም ንበዝሒ እውን ቆፅልሉ እዚየር ይሃበለይ መንግስት የዳብር እዩ ትናተይ ፅቡቅ ሞ ዝናይ ሕርሻ ስራሕትና ዝናይ ጣፍ ብመስመር ምዝራእ ናይ ኮሚደረ ዝኒሄ ስራሕቲ ያው ኣርባዕተ ግዜ ብዝግባእ ተሓሪሱ መበለይ ሓምሻይ እዩ ዘርኢ ዝራእ ያው ዘርኢ ብመስመር ኮይኑ ኣብ መንጎ መስመር ዘሎ ድማ ናይ 20 ሰንቲሜትር ርሕቐት እዩ ኣብ ናይ ጣፍ ዘርኢ ማለት እዩ ስለዚ ኣብዚ ጣፍ ክንዘርኢ ከለና መጀመርታ ግዜ ናይ ዳፕ ናይ ሓደ ሄክታር ሓደ ኩንታል ኢና ንጥቀም ያው ድሕሪ ተወሰነ ድሕሪ ሰለስተ ሰሙን ገለ ድማ ናይ ዩርያ ንጥቀመሉ ኢና ማለት እዩ ስለዚ ኣብዚ ሓድሽ ስራሕቲ ኮይኑ ዘሎ ኣብ መንጎ ጣፍ ኮሚደረ ብመስመር ብምትካል ካብ ተኽሊ ናብ ተኽሊ ዘሎ ናይ ኮሚደረ ድማ ሓደ ሜትሮ ኮይኑ ካብ መስመር ናብ መስመር ድማ ናይ ኮሚደረ ያው ክልተ ሜትሮ እዩ ማለት እዩ ስለዚ በዚ ኣሰራርሓ እዚ ኣብ ዝሓለፈ ግዜ እውን ዝሓሸ እቶት ተረኺቡሉ እዚ ናብ ካልእ ቦታ እውን ክስፋሕፋሕ ኣብ ካልእ ዘለና ሕብረተሰብ በዚ ተጠቃማይ ኮይኑ ዝሓሸ ናይ መነባበሮ ስራሕቲ ክሰርሕ እዚ ከላዊ ይደሊ Thank you.